قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. لیکن اللہ ءِ پاکیں و دریں پیغمبر محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم ءِ شان ءَ گستاخی کنوکا ہچ وڑا برداشت کت نہ، برداشت کت نہ کتا اور برداشت کت نہ کا۔ اگرچہ آ مسلمان کمزور ایمان والا بی، کدی نماز وانی، کدی نوانی بیچارہ، اے جمعہ پرا جمعہ وانی، یا اے عید و پرا عید وانی، بلے مسلمان نشہ تہا مبتلا ایں، چرسی و موالی و بھنگی ایں، بلے مسلمان شیشہ و کرستاری ایں، لیکن اللہ ءِ رسول ءِ عشق و محبت آئی دل ءِ تہا است۔ پہ رسول اللہ وتی جانا قربان کن، اگرچہ آ دزے بہ بی، اگرچہ آ دزے بہ بی، اگرچہ آ نمازا دور بہ بی، سستی ءِ شکار بہ بی، اگرچہ آ گانا ساز و سروز والائی بہ بی، لیکن اگر نام مسلمانے، آ اللہ ءِ رسول ءِ خاطرا ہر قسم قربانی دیگا دریغ نہ کنت۔ وتا پشتا نہ داری۔ ہمے استا فرمانی، مسلمان لاکھ برے ہوں مگر نام محمد پر، مسلمان لاکھ برے ہوں مگر نام محمد پر، ہر وقت ہے تیار۔